السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی ݙسوں تہاکوں، سفر وی کروں تے نال نال ݙسوں وی سہی جو کیا تھیندا پئے۔ دوستو، اسلام آباد دے وچ موسم دا حال تہاکوں ݙتی ونڄاں، شدید سردی آ ڳئی ہے۔ اڄ اسلام آباد دے وچ سب توں وݙی خبر جیڑھی ہے، او 27ویں آئینی ترمیم جیڑھی ہے، اوندے اتے ووٹنگ تھیوݨی ہے قومی اسمبلی دے وچ۔ کل تقریراں تھین تے کل ہی پتہ لڳ ڳیا کہ ووٹنگ کل نہیں تھیوݨی، ووٹنگ اڄ تھیوݨی ہے۔ تے اڄ باقاعدہ شق وار منظوری دے کیتے آئینی ترمیمی بل پیش کیتا ویسی۔ تے آکھیا ویندا پئے کہ ظاہر ہے حکومت دے کولوں ݙو تریہائی اکثریت جیڑھی ہے او موجود ہے۔ 224 ووٹ درکار ہوندن ݙو تریہائی اکثریت کیتے، تے اینجھے ویلے جیڑھی اتحادی حکومت ہے، انہاں دے کولوں جیڑھی سٹرینتھ ہے، انہاں دی طاقت ہے، او 237 ووٹ ہن، مطلب ہک درجن وی ودھ زیادہ ووٹ او رکھدن۔ تے ایں ڳالھوں آکھیا ویندا پئے کہ آسانی دے نال اے ترمیم منظور تھی ویسی۔ ہو سڳدے ہکڑ ݙکڑ ووٹ کھٹ ونڄن۔ پہلے اے خدشہ ظاہر کیتا ویندا پیا، شاید مسلم لیگ نون دے صدر جناب میاں نواز شریف صاحب شاید ووٹ نہ کریسن، لیکن تصدیق تھی چکی ہے، رتوکی آکھ ݙتا ڳئے۔ خواجہ آصف صاحب نے وی آکھیا کہ میاں نواز شریف صاحب آئینی ترمیم کیتے ووٹ ݙیوݨ لازمی آسن۔ البتہ ہک صاحب طارق عزیز دوست ہن، صحافی ہن، انہاں دی خبر ہے کہ میاں صاحب تاں آندے پن ووٹ ݙیوݨ، حمزہ شہباز جیڑھے ہن، او تھی سڳدے کہ او ووٹ ݙیوݨ نہ آ سڳن۔ اے ہے جناب، کل جیڑھے ویلے تقریراں تھین، پاکستان تحریک انصاف دے جیڑھے اراکین قومی اسمبلی ہن، خاص طور تے چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان صاحب نے تقریر کر کے مخالفت کیتی ہے تے آکھیا کہ اساں کہیں صورت دے وچ وی اے آئینی ترمیم نہ منیسوں، اساں اے تھیوݨ نہیں ݙیندے، کیونکہ ایں آئینی ترمیم دے وچ عدلیہ دا ادارہ جیڑھا ہے، اوکوں انڈرمائن کیتا ڳئے، اوکوں ختم کیتا ڳئے۔ تے جیڑھے صدارتی استثنیٰ ݙتا ڳئے صدر مملکت کوں، او وی کہیں صورت درست کائنی۔ اساں چاہسوں جو صدر دا جیڑھا ہے محاسبہ تھیوے، احتساب تھیوے، اے اساں کریسوں۔ اے انہاں نے ڳالھ کیتیاں ہن۔ باقی جیڑھے پاکستان تحریک انصاف دے اراکین قومی اسمبلی ہن، انہاں نے وی بھرپور مخالفت کیتی ہے کہ اے جیڑھی آئینی ترمیم ہے، اساں کہیں صورت دے وچ تسلیم نہیں سے کریندے۔ اڄ ول ووٹنگ ہے، ݙیکھسوں کہ ایں آئینی ترمیم دے وچ کیویں حکومت اپݨی برتری ثابت کریندی ہے تے اپوزیشن جیڑھی ہے مخالفت کریندی ہے۔ اے ہی آئینی ترمیم دی صورتحال۔ باقی کل اسلام آباد دے وچ ہک افسوسناک واقعہ پیش آیا، سانحہ آکھ سڳدے ہیں۔ کل جیڑھا ہے کچہری دے وچ G-11 judicial complex دے سامݨے بم دھماکہ تھیا ہا تے اوں بم دھماکے دے نتیجے دے وچ 12 معصوم شہری جیڑھے ہن، او شہید تھئے ہن تے لگ بھگ 27 لوگ زخمی تھئے ہن۔ تے ہݨ صورتحال اے ہے کہ اڄ اسلام آباد دے وچ سیکورٹی انتہائی سخت کیتی ڳئی ہے۔ ایں ڳالھوں ݙیہدے پئے ہو پارک روڈ تے موجود ہے، بلکہ اے کلب روڈ تے اساں موجود ہیں۔ پارک روڈ تے تاں رش کائنا اتنا، کلب روڈ تے اسلام آباد کلب دے سامݨے غالباً ایں ویلے ودے ہیں اڳوں اسلام آباد کلب آوݨ والا ہے تے اتھاں روڈ جیڑھا ہے او بلاک، سست روی دا شکار ہے، روڈ بلاک ہوسی، اڳوں کیتی چیکنگ تھیندی پئی ہوسی۔ اے وی تھی سڳدے چونکہ ٹیماں اتھاں موجود ہن، ٹرائی نیشن سیریز جیڑھی ہے او تھیندی پئی ہے، سہ ملکی ٹورنامنٹ، تے اوندے نتیجے دے وچ اے جناب اتھاں کوئی رش ہوسی، اڳوں رستہ وستہ بند ہوسی یا ول کوئی ٻیا معاملہ ہے، پتہ لڳ ویسی۔ اے ہے صورتحال اسلام آباد دی۔ سیکورٹی ویسے وی کل محسن نقوی صاحب آکھیا ہا کہ او سیکورٹی کوں سخت کریسن تے آوݨ آلے 15 ݙینھ دے بعد مخصوص اسٹیکر توں بغیر کوئی وی گݙی جیڑھی ہے اسلام آباد دے وچ داخل نہ تھی سڳسی۔ اے ڳالھ وی جناب کیتی ہے محسن نقوی صاحب نے۔ باقی اڄ میل ملاقاتیں دا ݙیہاڑ وی ہے۔ اڈیالہ جیل راولپنڈی دے وچ خان صاحب نال کون ملاقات کرݨ آندے، کون نہیں آندا، ملاقات کرݨ ݙتی ویندی ہے، نہیں کرݨ ݙتی ویندی، اے پتہ لڳسی۔ ایندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ فی الحال ایندے پاسوں اے صورتحال ہے کلب روڈ تے، اسلام آباد کلب دے سامݨے ٹریفک دا شدید رش، ٹریفک بلاک ہے۔ صورتحال ملک دے وچ امن امان دے حوالے نال الارمنگ ضرور ہے تے سیکورٹی فورسز کوشش وی کریندے پئن کہ صورتحال کوں کنٹرول کیتا ونڄے۔ کل وانا دے وچ وی، کیڈٹ کالج وانا دے وچ جیڑھا افسوسناک واقعہ ہا، اتھاں دہشت گرداں نے حملہ کیتا، اوکوں ناکام بݨایا ہا سیکورٹی فورسز نے۔ ہک خودکش دے علاوہ چار خوارج ہلاک تھئے ہن۔ تمام طالب علم جیڑھے اتھاں موجود ہن تے استاد ہن، انہاں کوں بحفاظت ریسکیو کر گھدا ڳیا ہا۔ جیڑھے ویلے حملہ تھئے، اونجھے ویلے 525 کیڈٹ سمیت 650 افراد جیڑھے ہن، کیڈٹ کالج وانا دے وچ موجود ہن۔ کہیں وی طالب علم یا استاد کوں نقصان نہیں پہنچا۔ اتنا مہارت نال تے کامیابی نال آپریشن کیتے سیکورٹی فورسز نے۔ وزیر اطلاعات عطا تارڑ وی آکھیا جو سیکورٹی فورسز بروقت تے مؤثر کارروائی کر کے دہشت گردیں دا بزدلانہ حملہ ناکام بݨایا۔ سیکورٹی فورسز بغیر کہیں نقصان دے طلبہ کوں ریسکیو کیتے۔ دہشت گردی دے خاتمے تک اساں چین نال نہ ٻاہسوں، اے ڳالھ وی انہاں نے کیتی ہے۔ خواجہ آصف صاحب نے کل ہک اہم بیان ݙتے۔ کل انہاں نے پارلیمنٹ وچ وی گفتگو کیتی ہے، مختلف ٹی وی چینلز تے وی او ڳئے ہن۔ کل انہاں نے ہک سخت ٹویٹ وی کیتا۔ انہاں نے آکھیا جو پاکستان افغانستان نال حالت جنگ دے وچ ہے، افغان طالبان دہشت گردی کریسن تاں اساں روایتی جنگ دا دائرہ ودھا کے انہاں کوں جواب ݙیسوں، ایہو سواں جواب ݙیسوں جو دنیا کوں پتہ لڳسی۔ اسلام آباد اچ شہادتاں دی وجہ توں کشیدگی جیڑھی ہے، اوندے اچ ٻہوں زیادہ اضافہ تھئے۔ ہݨ ساکوں سوچݨا پوسی جو اساں رستہ کیڑھا اپناوݨے۔ افغانستان دی نیت معاہدے دی بالکل کوئی نہیں، او پاکستان تے دباؤ رکھݨ چاہندے۔ ایں ڳالھوں او ہݨ سویلین تے وی حملے کرویندا پئے۔ انہیں اے وی آکھیے جو مذاکرات دا فیصلہ قومی قیادت اتے ڈیفنس فورس جیڑھی ہے، انہاں نے کرݨے کہ مذاکرات تھیون یا کوئی ٻیا کوئی ایندا حل نکلے۔ اے ہݨ صورتحال ہے جناب۔ کل آصف زرداری تے وزیر اعظم شہباز شریف دی ملاقات وی تھئی ہے رات۔ سیکورٹی تے سیاسی صورتحال دے اتے تبادلہ خیال کیتا ڳئے۔ دہشت گردی دے حالیہ واقعات دے اتے تشویش دا اظہار کیتے، شدید مذمت کیتی۔ انہاں سہولت کاراں اتے دہشت گرداں دے خلاف کارروائیاں جاری رکھݨ دے عزم دا اعادہ کیتے۔ اے وی آکھیے جو دہشت گردی دے مکمل خاتمے تک انہاں دے خلاف کارروائیاں جاری رہسن۔ اے جناب خیر خبراں ہن۔ باقی حال حویلے تے خیر خبراں تہاکوں ݙیسوں شام کوں۔ اے صورتحال فی الحال اساں ٹریفک دے وچ ودے ہیں پھسے۔ اے صورتحال تہاݙے سامݨے راجدھانی دی، راجدھانی دی کہاݨی وچ فی الحال ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازت، ویندے ویندے درخواست ایہو کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کیتا کرو۔